دوستای عزیز، امید است که در هر گوشه و کناری که هستید دارای صحتمندی کامل باشید و باز هم خوش آمدید به یکی دیگه از برنامه‌های دیگ و دیگدان که ما در این برنامه خودون شما مفهمید که غذاهای محلی رو پخته می‌کنیم. امروز هم یکی از غذاهای محلی رو پخته می‌کنیم که در اطراف‌ها یا در دیهات خیلی مشهور است. نامش است پتیر دیگی یا پتیر مغزی است. اگر شما خوش دارید که ما در فرمایش از شما یکی از غذاهای محلی را پخته کنیم، شما نظر خود را بگید یا نوشته کنید که ما در طبق نظر شما یا طبق هدایت از شما یکی از غذاهای محلی را پخته کنیم. حالی هم امروز که ما غذا امی نان مغزی را یا نان دیگی را پخته می‌کنم، حالی هم موادهای لازمه شی را در شما میگم که چی چی دمی پتیر یا دمی نان دیگی از ما در کار است. پس تا آخر برنامه ما را بیننده باشید. موادهای لازمه شی را، می چی چی که دمی پتیر دیگی از ما در کار است برای شما موگم. اینی هم است آرد که آرد امی خود آرد که دمی پتیر در کار است و منی از این آرد بازم روغو شو می‌کنیم که روغو هم در پتیر خیلی یعنی خوب شی میه، خوشمزه تر میه. دیگه اینی تخم مرغ است که تخم مرغ هم خیلی پتیر خوش رنگ می‌کنه، خوشمزه می‌کنه. بعضی از کسا اگر صاف باشه، صاف وطنی باشه یا که ما و شما که شیر موگیم، امو شیر باشه، منی از این پتیر بندازه هم خیلی پتیر کمتای می‌کنه، خیلی خوشمزه و خوشخور می‌کنه. دیگه مایع خمیر است، مایع خمیر که امی خمیر پتیری از مو بیر استه و دیگه نمک است، نمک هم که خیلی دمی پتیر در کار است. ناگفته نمانه که بعضی ها که امی پتیر دیگی را خیلی خوش داره، بوره میندازه که یعنی امو شوق داره که بوره دار بیه. ما امروز بوره نمیندازیم، تخم مرغ میندازیم، روغن میندازیم و در جای ازی که بوره نندازیم، یعنی نمک میندازیم که بی نمک نیه. خب دوستای عزیز، موادهای لازمه شی را هم برای شما گفتم، شما دیدین. حالی هم مورم خمیر می‌کنم که خمیر از ما برسه، بخیر یک پتیر دیگی یا امی نان دیگی در شما پخته کنیم. تا آخر ما رو سی کنید، از یاد شما نره. و دوستای عزیز، امی موادهای لازمه که امی پتیر دیگی رو گفتم، تخم مرغ هم بود که سه دانه خیگینه بوده که اینالی هم ما امی خیگینه رو خوب شور میدیم که خوب مخلوط شوه یا خوب گرد شوه که دمنه آرد میندازم. خو تخم مرغ از ما مخلوط شده. اینالی از خاطر که ای چی ریزه، تشت خمیری مو ریزه، دنزی تشت آرد تک می‌کنم که خوب تر جایش پراختر بشه، خوب مشت زده شوه. خب بیننده های عزیز، ما گفتم که سه دانه خیگینه هسته. خب ما اینجی نظر در پتیر خو این قدر خیگینه میندازیم یا تخم مرغ میندازیم. اگر آرد زیادتر باشه پتیر، اگر امی پتیر دیگی را اگر کلوتر کنی، یعنی می تخم زیادتر میندازیم. اینالی هم منیش روغن میندازیم که انقدر که امی پتیر از مو روغو شوه. در اندازه امو قدر که آرد خودون مو مفهمیم که پتیر مو زور روغو به یا کم روغو به. مایع خمیر خو اینال میندازیم که تا امو وقتی که وقت داریم که موگیم که 10 دقیقه شوه، 20 دقیقه شوه، 1 ساعت باشه، نظر در امو وقت خودون خو مایع خمیر شی ره امی کم زیاد میندازیم. اینالی هم نمک میندازیم که امی پتیر دیگی از مو چقدر نمک در کار داره، نظر دمی آرد خودون نمک شی میندازیم که زیاد نمیندازیم که تلخ نمک نشوه، کم هم نمیندازیم که بی نمک نشوه که یک بدمزه نیه. اینالی هم یعنی تخم مرغ ما انداختم، روغن شی ره انداختم، مایع خمیر شی ره انداختم، نمک شی ره انداختم. اینالی او شی منده، او هم ده بله ازی میندازم که خمیر کنم. دوستای عزیز، شما دیدید که موادهایی که در امی پتیر دیگی امروز از ما در کار بود، کلگی شی ره قد خمیر گرد و بچ کدم، منیش انداختم، شما دیدید. اینالی هم مه ره مشت می‌زنم تا که امی پتیر دیگی از ما خمیر شی یک ذره خوبتر بیه، بازم ده شما پخته کنم. یالا من مشت می‌زنم. دوستای عزیز، شما دیدید که من خمیر کردم. خمیر پتیری از ما یا امی نان دیگی از ما بیخی آماده شده. یک 20 دقیقه وری خمیر میلم که خمیر از ما خوب کمپه شوه، آماده شوه، بعد از او بخیر پخته می‌کنیم. دوستای عزیز، خمیر پتیر دیگی از ما آمده، یعنی خمیر رسیده. حالی من خمیر را راست کنم که منی دیگ بیندازم که بازم پخته شوه بخیر. اینا چی کنم، تنک کنم که در روی دیگ خوب، در روی دیگ جای شود که یک ذره از خاطر تنک کنم که مغز خام نمونه، مغز خوب شده. این پتیر دیگی که هسته، دوستای عزیز، این پتیر دیگی که هسته، پتیر دیگی زیادتر در قدیما دیگه در منطقه ها اینمالی هم رواج هسته که این پتیر خیلی یک پتیر خوشخور، خوشمزه هسته که در اطراف ها که هسته زیادتر مردم ها گاومال داره که منی ازی وقتی که پتیر می‌کنه، منی شی صاف شیو می‌کنه یا که شیر موگه شیو می‌کنه، منی شی خیلی خوشخور میه. امروز این پتیر دیگی رو که مو کدی، منی شی تخم مرغ انداخته، خیلی خدا کنه وقتی که پخته شد خیلی خوشمزه میه. پخته شد پتیر از مو که ما بخورم که چقدر مزه‌دار است، باز ده شما هم بگم. اینالی ای پتیر ما ده منی دیگ میندازم، بازم دیگه ده بله گاز میلم که پتیر از مو گازم پخش میلم که خیلی خوشمزه پخته شوه، خوب با مزه بیه. دوستای عزیز، اینالی ما این پتیر دیگی را راست کردیم. اینالی در راست مابین ازی یک نقش هم میندازم. شما سی کنید، اگر شما یگان دفعه شوق شما آمد که پتیر دیگی در خانه خودتون پخته کنید، می‌تونید که هر چیزی، قدر چیزی که خوش شما بیه نقش در روش بزنید، می‌تونید. اینا شما سی کنید که ما یک نقش در راست مابین ازی پتیر می‌زنم. اینه، ای هم یک نقشی در روی پتیر شده. اینالی پتیر از ما است، پتیر دیگی. اینالی ای پتیر در منی دیگ میندازم و ناگفته نمونه که در روی دیگ خودم، در روی دیگ روغو ملیدیم، روغو یکم ملیدیم از خاطری که ای پتیر از ما در روی دیگ نچسبه. بسم الله الرحمن الرحیم. بیننده های عزیز، تا که پتیر دیگی از مو پخته میشه، ما ده شما یک قصه از پتیر کنم. پتیر دیگی یکی از مهمترین یا خیلی از قدیمی ترین غذاهای محلی است که زیادتر در اطراف ها رواج است. یکی از نمونه شی رو بگم، در تویا، در توی که مردم که همی توی می‌کنه، بیری رو مبره، قد بیری گرد پتیر، انزی پتیرای دیگی خوب یعنی رقم کلان کلان شی ره پخته می‌کنه، د منی خورجین بیری دو سه دانه میله که قد بیری سوغات بیریه دیگه. بازم بیری که پس در خانه اته خو میه، از خانه شوهر خو که در خانه اته خو میه، امو وقت هم سوغات میره در خانه اته خو، یعنی بخشباره، بدون بخشباره نمیه دیگه. بخشباره اطرافا دهاتا که هسته، یعنی می پتیر دیگی هسته دیگه، پتیر روی تندوری هسته و بسراغ هم هسته. ولی امروز هم ما ده شما پتیر دیگی پخته کردیم و یکی دیگه امی پتیر دیگی که هسته در مسافرت، کسایی که در مسافری موره، در اینی وقتا راه دور بوده، موتر و تو چیزا نبوده، زیادتر امیزی پتیر پخته می‌کرده، قد خودون می‌گرفته که نان برای خوردن قد خودون می‌گرفته، امیزی پتیر می‌گرفته، نان خشک نمی‌گرفته، نان تندوری را، از خاطری که او علقیه در راه یا هیچی در خوردن نبوده که اونا مخورده، یعنی پتیر قد چای یا قد او هرچی که برابر مشده مخورده. دوستای عزیز، پتیر دیگی از ما هم کم منده که پخته شوه. یک نیم ساعت وری بله آتش اشته میره که پخته شوه، از خاطر که دیرتر پخته شد آتش کمک اشتدم که نسوزه. در قدیما خوب بوده که آتش، مردما آتش می‌کنه در اطراف هم، یالم که پتیر دیگی می‌کنه آتش می‌کنه، چلمه آتش می‌کنه. چلمه رو که آتش کرد خوب قوق زیاد میشه، دیگ پتیر می‌گیره در بله چلمه میله، یک قس قوق دیگر هم بر می‌کنه در بله سر دیگ، یک قس قوق دیگر بر مونه در بله سر دیگ اوار مونه که امو پتیر امی روی شی پخته شوه، امی روی شی پخته شوه. در منه داش هم خوب پتیر پخته میشه. پتیر دیگی که هر دو طرف شی پخته میشه، خوب برابر پخته میشه، نه موسوزه نه خام مومنه. امروز که مو پتیر دیگی رو در اینجا کردی، در بله گاز هسته، حالی او روی که روی دیگه شی پخته شده، اینالی هم دور میدیم که این روی دیگه ازی پتیر از مو پخته شوه. اینجا دیگه چلمه نیسته، خوب قوق هم نیسته. اگر قوق می‌بودی مو امی کارا می‌کردی، امی رقم پتیر دیگی رو پخته می‌کردی. بازم خیره که امی رقم در بله گاز پتیر دیگی ده شما پخته کردیم. خدا کنه که پخته شوه، خیلی خوب شی پخته شوه، یک رنگ منگ خوب شی را در خود بگیره و شما تا آخر سی کنید که چه رقم پتیر میه، پتیر دیگی است. نه، ای روی پتیر از مو بیخی پخته شده. اینالی ای روی دیگه شی ر میلیم که ای روی شی هم امی رقم پخته شده. دوستای عزیز، رقم شی که پتیر دیگی از مو پخته شده. اینالی ما پتیر از منی دیگ می‌کشم که چه رقم آمده پتیر از مو. بیننده های عزیز، پتیر دیگی از مو پخته شده. اینالی از منی دیگی رو بور کردیم، باش که یک دفعه گاز گل کنیم، باز پتیر رو شما خود نشان میدم. بیننده های عزیز، شما دیدید که ما خمیر کردم، موادهای لازمه شی رم ده شما گفتم که بازم پتیر دیگی خودانه ده منی دیگ انداختم، در ظرف 30 دقیقه بله گاز اشتم که گازم خیلی خیره کردم. اینالی شما سی کنید که اینا پتیر دیگی از مو نام خدا خیلی خوب شی پخته شده، ده بله گازم خیلی خوب شی آمده. اینا ای روی شی هم همونطور خوب سرخ پخته شده، خیلی خوب شی آمده. امزو خاطر که پتیر دیگی میگه خیلی همطور کمته آمده که من خمیر شی ریش دادم که خوب خمیر شی برسه. اینالی هم من از این پتیر دیگی موخورم که مزه شی چه رقم است. بله دوستای عزیز، خیلی پتیر دیگی از مو خوشمزه آمده، خیلی مزه‌دار هم است. بیننده های عزیز، واقعا این پتیر دیگی از مو خیلی مزه‌دار آمده، خیلی خوش رنگ هم آمده. امی رقم که رنگش خیلی خوب آمده، مزه‌ش هم خیلی مزه‌دار است. جای شما خالی دیگه. اگر شما در اینجا موبودید، شما هم قد مه گرد می‌خوردید، دیگه حال شما دوره. خیر، شما در خانه خو می‌تونید که از ای کده خوبتر پخته کده قد فامیل خو یک جای بخورید. بیننده‌های عزیز، ای هم بود برنامه امروزی از ما که ما ده شما یکی از غذاهای محلی یعنی پتیر دیگی پخته کردم. شما رقم پخته کده شی ره هم یاد گرفتید، موادهای لازم که در ازی پتیر دیگی بود هم دیدین. خدا کنه که خوش شما آمده باشه. اگر شما خوش دارید که باز هم ما یکی از غذاهای محلی را ده شما پخته کنم، تا برنامه دیگه که باز هم ما با یک غذای محلی در خدمت شما قرار می‌گیرم، یکایک شما را به الله پاک و بی‌نیاز می‌سپارم. بقیه وقت شما خوش، خداوند یار و نگهدار شما.